mal à te réveiller. Voici ce que t'as raté ce matin entre 7h et 9h. وي على شدا FM كل صباح من اثنين حتى الجمعيمات في الراديو معنا في فدوى دو ستاندار. صباح الخير. فدوى دو ستاندار اللي ديما حدانا. وليلى اللي كانت في غانا. صباح الخير ليلى كيل. صباح الخير. صافا؟ Ouais. Tout va bien? Super. كي كانت غانا؟ Très beau. كيفاش عشتي اجواء ديال الغانيه وهما كينهزموا في كاس العالم؟ Ah ouais, Ils non, ont perdu, oui, ils ont perdu, mais ils sont très positifs, de toute façon. ما كاينش ماشي décalé كوادا نو Non, décalé quoi là Non, Non, j'ai pas entendu ça, mais ils sont hyper positifs et ils adorent, enfin, la Coupe du Monde partout, dans les cafés, dehors, les drapeaux partout, c'est magnifique à voir. Très bien. Alors كان داكشي زوين Oui, la ville, oui. comment elle est la vie تما, la ville, la nature. La nature, elle est sublimissime. Enfin, en même temps, un agite une période d'El Shta, en fait, là-bas. Donc, c'est pas, on peut pas tout voir comme si c'était dans les conditions réelles, etc. Mais les villes. عرفتي شنو بغينا نعرفوا هادشي كله دابا شويه تعاودي لنا لو تراجي ديالك من مطار محمد الخامس الدار البيضاء حتى لايروبور جو با كومون يسابيل ديال Kotoka. كوتوكا فلاي بروجيكت. بحال توكا اوكي بارفي بيان افون نسول فدوى دو ستاندار اللي تعاشرت مع هاد السيبانه كي كانت الامسيه ديالك الامس في المنزل ديالك. عرفتي البارح نعست سمعت 8. وي عرفتي كان خاصني مريضه شي حاجه لا كان خاصني الحمد واحد لله. 3 كيلو ديال الناس مازال خاصني كيف درت فهمتي بلاصه ما ندير لاسيست نعس بكري نعسي من 8 وما عرفتش تكوني فقتي بكري. فقت مع 5. D'accord, ok. Oui. Bon, donc une soirée Non. classique qui donne pas envie de rêver. Là, voilà. Enfin, qui fait rêver la personne qui dort, mais... Exactement. Ok, parfait. Leila Kim, qui est arrivée hier, qui nous aide la soirée d'Yalad Bar. Décalé. Quoi Quand tu vis pendant une certaine période dans une ambiance particulière et t'arrives, t'as besoin d'un temps de réadaptation. Les gens, la langue, la température, tout change. Oui. Raconte-nous كل شيء من الأول حتى الآخر. من الأول. Oui. Déjà, première des choses, décollage de l'avion. Faux départ. À peine il accélère, il a freiné. Problème technique. Là, tu te dis, où est-ce que je suis? T'as juste envie de descendre. Bon, après 2 heures de retard sans aucune explication. Ouais. Le vol tranquille. Ça, quand je suis arrivée, on a atterri et je cherchais l'aéroport. Il est où l'aéroport? تحت بعيد على l'aéroport. D'abord, tu dois marcher à 2 km sur de la piste. Oui. Et tu attends, tu vois un petit bâtiment, tout petit. C'est ça l'aéroport. D'accord, pourquoi pas? Enfin, contrôle. Il fait chaud. Les gens sont super sympas. Mais tu comprends rien de ce qu'ils disent. Ils parlent en anglais, mais un anglais spécial. C'est pas l'anglais courant. Oui. Donc voilà, il faut vite t'adapter, sinon t'es perdu. En anglais, genre, good morning. Ah, good morning, sister. How are you? Sister. Yeah. Where do you go? Ouais. Where are you from? Des trucs comme ça. Et non, franchement, Après, tu dis Morocco. Tu gueules. Ah, Morocco. Oh, Good. Evona. Hey. Bakalekone. Ouais. Ouais, ah non, franchement, les gens, ils sont super sympas. Ils sont ils sont hyper conviviaux, hyper amicaux. Enfin, même le douanier, il vient, il rigole avec toi. Enfin, c'est des trucs, des situations que t'as jamais vécues ailleurs. Tout le monde vient. Quand ils viennent te dire bonjour, c'est pas salam alaikum avec la main. Non, ils viennent, ils te prennent dans les bras. Ça va, comment tu vas? Tu vas bien? Ça fait longtemps. Il faut que tu reviennes. Comment ça, c'est la première fois? Non, il faut que tu reviennes. Tu vas voir, c'est top. Tu vas adorer. Appelle-moi demain, on se fait une sortie. Mais tu vois que en fait nos amis africains ils sont très nos amis africains. Donc Nous sommes africains. Voilà. Tu vois ils aiment la fête. Ils sont très fêtards. Ils aiment le hiha. Ils adorent faire la fête, ils adorent la musique et tout est bon. N'importe quoi, n'importe quel rythme est bon pour danser. Tu peux juste commencer à faire comme ça avec... Comme juste ça à taper avec les... Ouais. Alors là, ça y est, il s'éclate. Et comme ça Mais je suis sûr avec ça va marcherait pas. Non, pas ça.
Non, ça marche pas comme ça. Non, eux, ils ont vraiment le sens de la fête et le sens du rythme. Là où tu vas, ils sont juste, en plus, ils sont contents avec la Coupe du Monde, etc. Là où tu sors, dans n'importe quel quartier, ils sont là en train de faire des percussions, en train de danser, en train de chanter. Ils sont juste heureux. Très bien. Donc, tu regrettes d'être venu ou d'être revenu? Non. Tu conseilles les gens Imchi ou le Ghana? Oui, allez-y, franchement, ça vaut le coup. Bon, peut-être pas cette période parce que c'est la période de la pluie, c'est t'as des stèles d'eau qui te tombent sur la tête de temps en temps, tu comprends pas pourquoi. Mais ça vaut vraiment le coup, c'est juste culturellement enrichissant. C'est de voir d'autres pays, d'autres peuples, d'autres façons de vivre. Et on se rend compte qu'on est quand même plutôt bien placé ici au Maroc. On a toutes les infrastructures qu'il faut, on a tout. Très bien. Vraiment tout. دونك كنشكروا المبعوثه الخاصه ديالنا اللي كانت في غانا ليلى كيم شكرا جزيلا لك. الو ليلى كيم عندها شي حاجه هكا بغات تهضر على لا ديرنيير ديكلاراسيون ديال السي عبد الله بن كيران. Comment dire que quand je suis revenue, le premier truc que je vois sur internet, c'est une déclaration de Monsieur Ben Keren qui m'a un petit peu, comment dire, hérissé le poil. Je sais pas si vous avez... Dans quel sens dans le sens du haut. Oui. Il faisait des déclarations sur sa vision de la femme active marocaine qui, à son sens, devrait être inactive. Si j'ai bien compris. D'accord. هو غير هو في هذاك لو ديسكور كامل خرجت لي واحد لا فراز ديال il faut qu'il fasse c'est le rôle d'un politicien de faire très attention à ce qu'il dit. ديال ملي المراه خرجت تخدم تفضوا في الديور. Ça veut dire que منين خرجت المراه تخدم كفاست على الديور على الرجاله وعلى الوليدات. En gros, le rôle de la femme pour lui se limite à la femme à la maison, à la femme qui prend soin de son mari et de ses enfants. Et j'ai envie de lui dire non, Monsieur Ben Keren, les femmes savent aussi faire d'autres choses. Mais bien évidemment, on a, par exemple, dernièrement, moi j'ai échangé ma machine à laver avec une femme. J'ai viré la machine à laver et j'ai ramené une femme. Bon, pourquoi pas. Oh, je rigole, je m'excuse auprès des femmes. Non. Mesdames. Oui, alors justement, parce qu'il ne faut pas dire que les femmes ont d'autres rôles que celui qui est à la maison. Certes, on ne dénigre pas celles qui préfèrent rester à la maison, c'est un choix. Et ce n'est pas une obligation. Ok, alors, les amis, هذا هو الموضوع ديال الصباح كنهضروا علاش المرأة خاصها تخدم ولا تبقى في الدار. افي مفتوح لو تليفون ولا لو ستاندار محلول لكل شيء. الرجاله واش عندكم عيالاتكم اللي كيخدموا تيوطروا لكم مشاكل في الدار لان ما كتبقاوش مهلين فيكم عيالاتكم ولا كيكونوا حتى هما ما كيخرجوا يخدموا. لا فيغيتي المراه تاهي سي ان اتر هيومان كترجع فاتيغي للدار باغ اكزومبل مع 6 ونص ولا 7. كوم لي زوم. نو شوي داكور كترجع فاتيغي وعاش خصها دير واحد الخدمه واحده اخرى. كاين دي زوم اللي ما تيعاونوش عيالاتهم. لا جو تيم كونتينيو. ما كيعاونوش عيالاتهم في الدار. وكاين لي فام كيعاونوش عيالاتهم تيخليهم يخرجوا بالليل. تعاونهمش هما كيخرجوا فلوس يخرجوا دورو يخرجوا صحابكم تعاونهمش تشريو طياره في طيب. الو السوجي ديال هذا الصباح اسكو المراه خصها تخدم ولا المراه خصها تبقى في الدار؟ 0522 36 10 36 سا نوز انتريس نعرفوا ليكسبيريونس ديالكم وشنو كتعيشوا دابا سورتو الا كان الراجل المراه كتخدم وبغات تبقى في الدار ولا المراه باغ كاين المراه اللي كتخدم اللي راجلها تيقول لها سيري تخدمي ما تبقايش جالسه في الدار حيت هو ما قادرش يخرج راسو. سي با بارابور ا سا حيت الا جلست في الدار ما تبقى ما دار تبقى حاضيه غير هو فوالا تبقى حاضيه هو تقول لها سيري تخدمي سيري ديري شي حاجه. وكاين لي زوم كيام بيان لي فام اكتيف عاوتاني ما تيبغيش المراه تكون جالسه في الدار. وكاين الراجل اللي ما تيبغيش المراه تخرج باش تخدم مع الرجاله ولا شي حاجه تجلس في الدار. ولكن احنا ما فهمناش احنا ما فهمناش الخطاب ديال بن كيران. احنا ما فهمنا والو. لا احنا اصلا ما فهمنا والو. حنا بدينا هذا البرنامج ما فاهمين والو وما غاديين ما فاهمين والو وغنمشيو ما فاهمين والو. هو قال بلا المراه ما فاهمه والو. هو قال بلا المراه اللي كتجلس في الدار وكتربي ولادها راها خدامه. وانا ما فهمت والو. انا ما فهمت والو. صباح الخير. صباح الخير سلامات كي داير لاباس عليك خويا؟ الله يبارك فيك. الو عادل. الحمد لله الله يبارك فيك. وي نو لا المراه خصها تخدم خصها تجلس في الدار وعلاش؟ لا متفق معك المراه خصها تجلس في الدار. علاش؟ لحق في حد ذاتها في الدار اصلا خدامه مقابله وليداتها مقابله راجلها مقابله الدار ديالها. لحقاش من المراه ملي كتفيق الصباح وهي خدامه. D'accord, oui, les Lakim. Alors pourquoi est-ce qu'on n'inverserait pas les choses? L'homme
غادي يجلس في الدار وغادي يقابل مرته وحنا ما كرهناش اختي نجلسوا في الدار تاعنا بلاتي جيتينا على كانتنا حتى حنا ما كرهناش نجلسوا في الدار وخرجوا خدموا علينا وتمشيو طيبوا حتى نتوما طيبوا لا ونصوبوا نتهلاو في الدراري وما كاينش مشكل لا وملي تمشيو نعيطوا للعائلات اخرين يجلسوا معنا في الدار كل شيء ما كرهناش السي عادل لا لا هذيك لا دير نعيطوا على شي عائلات اخرين يجلسوا معنا في الدار لا غيعاونونا غير في الطياب ماشي قلت شي حاجه اخرى قلت شي حاجه العيب واش انت ضد المراه تخدم ولا المراه خصها تجلس في الدار وتهلا في راجلها ووليداتها سا ديبون انا ضد المراه تقرا وتضيع وقتها في المدرسه وتضيع وقتها في اليونيفرسيتي ومن بعد يجي واحد الراجل يقول لها بغيت تجلسي في الدار سي كلير ولكن كانت واحد المراه غادا تمشي باسكو غير تما اون ترافاي ال سوف في الخدمه ديالهم داكور وي elles sont exploitées برا ملي كتدخل للدار elle est exploitée par le mari c'est une souffrance continue. D'accord, je suis d'accord. Ou des fois, il y a des hommes qui reprochent les femmes. Et d'ailleurs, c'est le cas de plusieurs cas de divorce. ملي كتسمع الراجل تيقول لك والمراه كتقاد وكتلبس وكتمشي للخدمه ملي كترجع للدار كتعطيني لو كونترير. سمعت هذه القضيه سمعتها بزاف المرات. لي جون حتى هو راه ملي الصباح ملي كيفيق الصباح تيكرب كيدير الريحه كيلبس اللي فرطك الرقص وكيرجع للدار تيلبس البيجامه وتجلس في الدار يتبهدل. La même chose, non? Il se devant la télé avec des chips devant le match de foot et ça fait des chers. وقلنا صايبي شي برا التاتا وقد داك العشاء دغيا راه حنا مزروبين بغينا نفلسوا راه حنا مزروبين بغينا نمشيو نعسوا حنا عيان وغدا نفيقوا بكري عاوتاني فايقين بكري فوالا معنا حفصه اللي كتعيط لنا بالدار البيضاء صباح الخير حفصه صباح النور ايمان صافا تو بيان لاباس شتك راكبه في الطوموبيل غادا للخدمه رجعي للدار رجعي للدار باردون ايفيكتيفمون شاده الطريق باش نمشي لمراكش بوغ ان ترافاي رجعي للدار صافي رجعي للدار شنو هي واش هذيك ايمان رجعي للدار رجعي للدار دابا راه شاك جور كون جو مو ريفي جو مو دي تكون هذا اللي عطى لو دغوا لا فام بوغ سورتيغ ترافايي ماشي حسن شوفي سي تري ديفيسيل بور اون فام كي ترافاي ا بلان طون انا جو سوي tout à fait d'accord مع السيد اللي كان من قبل entre travailler à l'extérieur ou travailler à la maison c'est deux travail. Tu sais, aujourd'hui la femme, si elle veut travailler, ça تخدم à mi-temps, un travail libéral. Professeur, تخدم الصباح ما تخدمش العشية. Mais travailler dans une société privée تدخل مع 8 وتخرج مع 7 العشية, comment faire? وتولي عاد للدار cuisiner. Pardon? Tu as choisi. Oui, c'est ce que j'ai choisi. En fait, la par obligation, par un choix. La seule chose, cela veut dire que la femme, normalement, il ne doit pas faire ce genre de métier. Normalement. بحالكم نتوما كتنوضوا مع 5 ولا مع 6 كتسيروا tranquille, vous rentrez chez vous, vous avez tout le temps pour faire autre chose. Mais bien évidemment, bien sûr. Bien évidemment. Mais c'est بحالنا, monsieur بحالنا, on travaille toute la journée. Ouais. Bien évidemment, juste une précision, on termine à 22h nos journées. Une précision. Juste une précision. On n'est plus femme. On est plus... المرأة خاصها تخدم وخاصها تجلس في الدار ميم طون ما تفرق على المرأة تقسم على جوج وي باسكو عرفتي اش دير المرأة غادي تجلس في الدار وتخدم تجلس في الدار بالنهار تخدم بالليل فهمتي كيفاش تخدم بالليل تخدم في شي حاجة انفيرميير لا بالعكس بالليل خاصها تجلس في الدار لأن مع راجلها ووليداتها بالنهار دونك مسيو عبد الاله بن كيران ما قال لنا كوم كوا راه المرأة خاصها المرأة اللي كتخدم في الدار اللي كتهلا في ولادها فوالا اللي كتهلا في ولادها اللي كتهلا في دارها راها خدامه راها خدامه وشي ماشي مرتاحه دونك ما نقولوش شنو هو ما قالش داكور و حنا تنقولوا غير ان اكستريم داكشي اللي قال واحد لا فراز قالها بيرسونيلمون انا قال واحد اسمح لي قال واحد لا فراز ديال منين المراه بدات كتخدم طفى الضوء الدار إلا فسرناها وحللناها وبطبيعة الحال مع السياسيين اللي كيستشقموا الكلمات تيكونوا اللي بلورة الأشياء بطبيعة الحال كنفهموا من هذا الكلام الطيب بأن المرأة خصها تجلس في الدار. أنا المرأة ترية فهمت المرأة ترية بولا لا ولكن بصح راه قالها في الخطاب قال لك حنا كانوا ربونا تريات فهمتي ربونا لا غير هو غلط في الكلمه بغى يقول ربونا اثرياء مع الناس لاباس عليهم. Il a toujours été romantique. Il a toujours une vision de la femme valorisante. Non, je suis pas du tout d'accord avec ce qu'il a dit parce que en fait il faut juste faire
la part des choses. Il faut laisser le choix aux femmes. Si elle veut rester à la maison pour s'occuper de ses enfants, de son foyer, etc., d'accord, très bien, c'est un boulot à temps plein, on est d'accord. Mais ce n'est pas une raison, on n'est pas en train d'encourager la scolarité des filles, on n'est pas en train d'encourager l'éducation pour qu'en fin de compte, elles apprennent juste à compter, ou bien... Il y a d'autres ambitions. ولا باس الا كانت غتقول لك شحال كيتسالموا الحانوت ماشي قالت لك شحال كتسالموا التكشيطه وشحال باقي عند اللي كيتسالوها في صحاب دارت عرفتي اللعبه ديال دارت ديال الفلوس خطير هذا كل شهر كتعطي اون سوم كتبقى اوكي الطوب هو اللي كياخذ الاول هو تياخذ الاول وتيهرب فهمتي. T'as eu du mal à te réveiller? Voici ce que t'as raté ce matin entre 7h et 9h. Allez, غادي نمشيو نسمعوا لا ديكلاراسيون ديال وزير رئيس الحكومه السي عبد الاله بن كيران اللي كيهضر على لي فام اشكون المراه خصها تجلس في الدار ولا خصها تمشي تخدم. اليوم هنالك مشكل في دور المرأة في الأسرة في المجتمع المعاصر. إذا كنتم تريدوننا أن نتأسى بما يقع يعني في أوروبا في دورها كأم، المرأة لم تعد تجد الوقت لكي تتزوج أصلا ولكي تكون أما ولكي تربي أولادها. لماذا لا نعترف بهذا الدور المقدس الرباني الذي خلق الله سبحانه وتعالى المرأة مؤهلة له؟ لماذا لم تأتوا لتقولوا لي لندخل هذا في تقديرنا للمرأة؟ لماذا تعتبرون المرأة لا تشتغل حين تهتم ببيتها وحين تهتم بتربية أولادها؟ ألا تعلمون أن النساء لما خرجن من البيوت انطفأت البيوت؟ أنتم لا تعرفون هذا. لماذا؟ لأنكم عشتم في بيوت فيها تريات وهذوك التريات كانوا هما الأمهات ديالكم. غنقول لك حاجة واحدة، أكتر حاجة بحبها فيكي هو ده، هو ده، قلبك. ولكن نقول لك كاع أحسن كاع أنا السيد وكلامي هو اللي هيمشي. أنا السيد. الوغ شنو على داركم؟ المرأة تجلس في الدار ولا تمشي تخدم في هذا دو ستاندار؟ تمشي تجلس في الدار. تدخل في الدار تكون في الزنقة تمشي تجلس في الدار. هو من الأحسن نقلبوا كاع القضية، المرأة تجلس في الزنقة وملي تبغي تخدم تجي للدار. تخرج تخدم في لا تجي للدار تخدم تسالي تخرج بحالها. Voilà, tout va bien. Leïla Kim. J'ai envie de dire, c'est quoi cette vision archaïque, cher monsieur Ben Kiran, de la vision de la femme? On est au 21e siècle. C'est un truc, c'est quoi ça, sérieusement? Comment ils font les autres pays? Comment ils évoluent? Si les femmes n'évoluent pas avec leur temps, on n'évoluera jamais. C'est grâce aux femmes qu'on évolue, c'est grâce aux femmes qu'on est là, et c'est grâce aux femmes qu'on avance. Leïla Kim, رئيسة الحكومة. Oui, s'il vous plaît. دابا غنهضر لكم على السي الوزير الخلفي، السي الوزير الاتصال الناطق الرسمي بالحكومة اللي هضر ديغنيغمون اللي تبعتو هذه واحد اون سيمين دي جور، هضر على il était contre ودار اون ايتود على لي سيري مكسيكان، الافلام ولا سميتهم المسلسلات المدبلجة. قال لك بان ما خصوش يكون داكشي، ولكن نوض واحد شويه ديال الحزازات والمشاكل مع المكسيك. دايوغ داروا واحد لو كومونيكي بان ما عجبهمش الحال. دابا غادي نشوفوا الرد ديال دوك الناس ديال المسلسلات على اشنو كيقول السي الخلفي. غنسمعوا هذا الشيء تو سويت. الواقع هو ان المشكل ماشي المشكل ديال افغانستان ولا السودان ولا ايران ولا المشكل هو بغاو يرجعوا المغرب ماخور في المكسيك. سيدة كتهكم عليا، والمشكل انا اللي خاصني نتعصب بسبب التعامل ديالك معايا. المشكل ما بغاو يرجعوا المغرب. غنحكي لكم واقعه ديال فيلم داز في القناه باش تعرفوا، لان حنا انطلقنا من دراسه 130 ماده طيله شهر ابريل درست من قبل هيئتين داخل وزاره الاتصال. شنو باينه فيا بليده ولا ما كنعرفش نقرا؟ لا سيدي كنقرا وكتعجبني القرايه وكنقرا كلشي. عرفتي شنو؟ الا ما فهمتش شي حاجه كنزول عليها حيت انا ماشي بليده. مجلس هو في الحقيقه موقر، ولكن غادي نسطم على راسي ونستعمل العبارات العربيه الفصحى باش تفهموا شنو دازت في التلفازه المغربيه. ان فيلم الزوج والزوجه كيتفقوا على العامل اللي عنده في البيت باش يربط علاقه غير شرعيه مع الزوجه بتشجيع وتحريض من الزوج في حفله خمريه. قابلين هذا الشيء يدوز. وضعتي حد لحياتي ودابا جيت باش نوضع حد لحياتك. الله يعاود
دير عليا حتى 40,000 عريضه. واحد نقص ليه كان كيكلفنا 500 مليون، دخل طلبه العروض ولا 380 120 مليون. دير عريضه وشي الجرائد ما عنديش اشكال. راجل اش من راجل انت ما عندك قلب. واش فهمتي؟ وخصاتي سيدات وسادة النواب الجوازير، اذا سمحتوا سيدات وسادة النواب صافي. ولكن السؤال ديال هادشي كله والمعنى في هادشي، علاش سعيد الوزير تفرجتي انت في هادشي؟ فوالا تفرجتي وعاودتي لي ديتاي صافي راك متبع. بحال مقلق زقل الحلقه الاخرى ماشي حاجه. باقيين معاكم L'émission continue. imadflaradio.com ولا لا باج فيسبوك ديال شادا اف ام. Rendez-vous demain matin à 7h sur Shada FM.